بسم الله الرحمن الرحим. Дамы и господа, дорогие друзья, уважаемые коллеги, приветствую каждого из вас. Если можно, прямо в микрофон говорить. Да, хорошо. слушайте хорошо. خب بسیار خوشحالم که افتخار دارم به لطف خدا در این نشست مهم که با موضوع افق‌های جدید برای ارمنستان در همکاری‌های چند جانبه با اتحادیه اقتصادی اوراسیا برگزار شده شرکت نمایم. صمیمانه از دوستان خوبم در کشور فدراسیون روسیه به ویژه آقای الکسی یژوف و خانم تاتیانا و همچنین آکادمی علوم ارمنستان که این جانب را به این اجلاس دعوت کردند سپاسگزارم. همانطور که می‌دانید همکاری‌های گسترده و دوستانه تهران، مسکو طی 3 سال گذشته باعث شده ایران به عضویت دائم بریکس و شانگهای درآمده و همچنین تفاهم‌نامه تجارت آزاد با اتحادیه اقتصادی اوراسیا را دریافت نموده که یکی از دستاوردهای ارزشمند اجرایی شدن همکاری‌ها و دوستی‌ها و روابط ایران و روسیه است. این مسئله از آن جهت حائز اهمیت است که هرچه روابط ایران و روسیه مستحکم‌تر و نزدیکتر شود، فواید مثبت آن برای همسایگان و نظام بین الملل هم بیشتر خواهد شد و همگان می‌توانند از این ظرفیت فوق‌العاده ژئوپلیتیکی، اقتصادی و امنیتی استفاده کنند. علاوه بر این توافقات ایران و روسیه в 2024 году стало полноправным членом БРИКС и членом ШОС 2023 года, а также имеет договор о свободной торговле с ЕАЭС. И всего этого возможно было достигнуть благодаря тесному сотрудничеству между Россией и Ираном. Это все исключительно важно, поскольку чем более тесные связи между Россией и Тегераном, тем лучше будет для наших соседей и для всемирного правопорядка. Все могли бы воспользоваться этими преимуществами, если бы сотрудничали с Россией и Ираном в геополитической, экономической, энергетической областях, в области туризма. اما آنچه بیش از همه حائز اهمیت است و ضروری است با آن اشاره نمایم مسئله تحقق صلح پایدار و ثبات در قفقاز جنوبی است. بدون صلح پایدار و دائمی چشم‌اندازهای توسعه اقتصادی نیز در ابهام قرار دارد. البته ضروری است به مسئله بسیار مهمی اشاره کنم. تهران در کنار روابط عمیق، دوستانه و برادرانه‌ای که با ارمنستان و آذربایجان دارد به هیچ وجه موافق تغییر در خطوط مرزی ایران و ارمنستان نیست. به عبارتی تهران به هیچ وجه اجازه نخواهد داد مرز فعلی و تاریخی و قدیمی 44 کیلومتری ایران با ارمنستان که نماد دوستی، زندگی مسالمت‌آمیز، همکاری و ارتباط مستقیم دو کشور است، دچار اخلال و تغییر شود و رهبر ایران و رؤسای جمهور سابق قاطعانه بر این مسئله تأکید کردند. هم شهید رئیسی در دولت قبل و هم دکتر پزشکیان مجدداً بر عدم پذیرش تغییر مرز بین ایران و ارمنستان تأکید کردند. این بدان معناست که تهران همکاری با در حوزه قفقاز جنوبی را صرفاً در این شرایط می‌پردازد. به عبارتی اولین گام در تعمیق همکاری‌ها تحقق صلح پایدار در کنار عدم تغییر ژئوپلیتیک در منطقه است. دوستان عزیزم، امروز جهان در حال گذار به نظم جدیدی است. در نظم جدید سازمان‌های مستقل با رویکرد عادلانه منجر به جذب سایر کشورها می‌شوند. من معتقدم بریکس، شانگهای اتحادیه اقتصادی اوراسیا توانستند در مسیر نظم جهانی عادلانه و همکاری‌های چند جانبه بر مبنای منافع مشترک جمعی در برابر سیاست‌های یکجانبه گرایانه آمریکایی که باعث اقتصادی و تحریک دخالت در امور کشورهاست نقش موثری ایفا نمایند. در این میان یکی از محورهای مهم در بحث همکاری‌های ترانزیتی است. ما باید تلاش کنیم منطقه اوراسیا و قفقاز را به перекресток для мировых торговых путей, а также расширить تبدیل کنیم. من معتقدم باید به سازمان پیمان امنیت جمعی
Кавказский регион должен عمل روسیه است احترام بگذاریم و آن را یک способствовать پیمان تأمین کننده صلح و امنیت در развитию منطقه قفقاز و мира в آسیای нашем регионе. Мы مرکزی должны من также معتقدم принимать во внимание те امنیت достижения, پیش которые زمینه были اقتصاد в рамках بدون ОДКБ, в امنیت рамках اقتصاد организации, نیز который وجود ندارد был создан в لذا России в اگر плане بتوان پیمان امنیت جمعی гаранта که بین روسیه و обеспечения کشورهای جدا безопасности شده از мира в شوروی Кавказском ایجاد регионе شده را Центральной Азии. Я считаю, что گسترده‌تر безопасность کنیم основа و экономики. آن Без را нее به یک представить پیمان экономическое امنیت сотрудничество جمعی невозможно. Поэтому, اوراسیایی تبدیل если мы کنیم сможем و расширить ایران ОДКБ, نیز در превратить این پیمان объединение в Организацию امنیتی договора о حضور коллективности داشته باشد евразийской می‌توانیم یک безопасности и добиться вступления в нее ائتلاف Ирана, удастся сформировать امنیتی мощную коалицию в قدرتمند области جمعی безопасности, экономики, در политики и منطقه ایجاد культуры. کنیم Убежден, من Россия и Иран, معتقدم два روسیه столпа و ایران безопасности на دو Кавказе, رکن которые مهم наряду در с Грузией, قفقاز Арменией и هستند Азербайджаном могут помочь این друг دو другу в رکن در разногласия, внести کنار свой вклад в سایر дело мира کشورهای и развитие экономического منطقه сотрудничества. Все мы хотим, می‌توانند به чтобы мир رفع был устойчивым, а اختلافات экономики حل соседних کنند ما خواهان нам رفاه государств процветали, و поэтому мы должны گسترش всячески صلح способствовать میان همه расширению همسایگان ما هستیم сотрудничества. спасибо вам большое Руфаламудабар. Спасибо.